السلام علیکم۔ اج میں جیہڑی ریسپی تساں واسطے لئی کے آئی ہاں نا، مٹھیاں چاولاں نی، اے عید نیاں خوشیاں کی ہور دوبالا کری چھوڑسن۔ تے اے تساں بناؤ تے پوری ماڑی ریسپی تکو، جس طرح میں بناساں، بالکل اس نے رنگ مکس نہیں ہونگے تے نائس دیگاں نی طرح بنسن۔ تے چلو جی، شروع کرنے آں اساں اپنی ریسپی۔ اج میں تساں واسطے جیہڑی ریسپی لئی کے آئی ہاں نا، اے بہت ہی نائس ہے تے عید واسطے سپیشل ہے۔ اے میں پہلے بنائی سی ٹک ٹاک اپر، تے بڑی ریکویسٹ اس نی آئی سی کہ تساں فل ریسپی دسو۔ تے سویٹ رائس جیہڑے نا، او ہن مٹھے چاول، او بناساں اج اساں۔ تے مٹھے چاول جیہڑے نا، کچھ بندے آخنے کہ اساں کولوں جیہڑا نا رنگ مکس ہوئی جانے ن۔ تے انشاءاللہ جس طریقے نال اساں بناساں تے بہت نائس، بالکل دیگاں نی طرح بنسن۔ تے تساں جیہڑا نا فل ماڑی اے ریسپی تکو، تے انشاءاللہ جس طرح اساں بناساں نا تے رنگ وی مکس نہیں ہونگے تے چاول وی بہت بہترین بنسن۔ چلو جی، اساں شروع کرنے آں اج نی ریسپی اپنی۔ اس نے واسطے میں اے گلاس جیہڑا نا، اے 2 گلاس چاول نے لین، جیہڑے میں کوئی 2 گھنٹے پہلے بھگوئی چھوڑے سن۔ تے جتنے دیر زیادہ جیہڑا انہاں سجے رہسن نا، اتنے نائس تے کھلے کھلے چاول بنسن۔ جس نے واسطے اساں پانی پہلے رکھیا سی بوائل ہونے واسطے، تے چاول اس نے شامل کرساں۔ بسم اللہ۔ ہن اساں چاول بوائل ہونے نا ویٹ کرساں، تے کوئی چیز اس نے کچھ وی نہیں بانی، صرف اس کی بوائل ہون دینا۔ چاول ہوئی گئے ماشاءاللہ اساں نے، اساں کی آئیے جے چاول چاہینے، تے ہن اساں انہاں کی کرنے آں ڈرین، تے پھر تساں کی دسنے آں اس نا اگلا سٹیپ کیا ہوسی۔ چاول اساں اپنے ڈرین کری لین، تے ہن اساں اس نے بٹر شامل کرساں۔ اے ادھی ٹکی بٹر نی سی، اے شامل کرساں، تھوڑی گلی جائے، پھر اس نے میں تساں کی دسنی آں کیا کرنا۔ بٹر اساں نا ہوئی گیا، تے ہن اساں اس نے چ شوگر شامل کرساں۔ جیہڑا کپ اساں گلاس لیا سی نا چاولاں نا، او 1 گلاس جیہڑا نا او شوگر لیساں، یا تھوڑا گھٹ ہی، اتنا۔ ہن اس نے تھوڑا جہا پانی شامل کرساں تے شوگر مکس ہوئی جائے۔ شوگر تھوڑی گلی جائے۔ اے ہے ہی بریک جی ہونی ہے، پر چلو، تھوڑا ٹائم تے لینی ہے نا۔ اساں نی شوگر جیہڑی ہے نا، اے تے ہونی نا بریک، اے جلدی ہوئی جانی ہے۔ اگر کوئی دوسری موٹی ہووے نا کسے نی، تے او پھر تھوڑا پانی ذرا زیادہ بائی چھوڑو، تے اس کی صحیح طرح ایاں پکائی کے تھوڑی اے چاشنی جی اس طرح۔ بس شوگر ہے نی، بہت زیادہ پانی نہیں اس نے پانا۔ بٹر تے شوگر ہی۔ سبز لاچیاں اساں اس نے چ باساں ہن۔ اے ذرا اس طرح ہی ذرا کٹی لیساں۔ اے اس نے شامل کیتیاں پنج لاچیاں۔ کیوڑا 1 کھانے نی چمچ اس نے شامل کرساں۔ تے کچھ ڈرائی فروٹ ہے تھوڑے، تساں اپنی چوائس نے مطابق جیہڑے کھانے او باؤ۔ اے تھوڑا جہا کھوپا وی اس نے شامل کری چھوڑو۔ تے ہن اساں اس نے اپنے چاول باساں، بسم اللہ۔ سارے۔ سارے اچھی طرح مکس کری چھوڑاں۔ ہن اساں اس نے اپر رکھساں ڈھکنا، جب تک اے شوگر نا پانی ہے نا، اے سارا اے ڈرائی ہوئی جائے نا، تے بالکل دم دم آلے چولہے پر اس کی کرنا، تے تب تک ہن اپر ڈھکنا دئی چھوڑو۔ تے اے جلے تھوڑا ڈرائی ہوئی جائے نا، فیر میں تساں کی دسنی آں کہ اس نا لاسٹ سٹیپ جیڑا نا، تے ویری امپورٹنٹ سٹیپ اوہی ہے۔ چاول اساں اپنے چیک کرساں۔ اس کی چیک کرنے نا طریقہ اے ہے کہ ہتھوں تساں ایاں چیک کرو، ایاں تکو پانی بالکل ڈرائی ہوئے آ، تے فیر ٹھیک ہے، کیونکہ او ہونی نا چاشنی جی تھلے، تے سم ٹائم جیڑا نا او اجے نال ہی ہونی ہے، اس پانی ہونا اندر ہی، تے فیر اساں سمجھنے کہ اپروں ڈرائی ہوئے تے او ڈرائی ہوئی گئے، تے فیر او تاں زیادہ مکس ہوئی جانی۔ بس ہن اساں کرساں چولہا بند، تے اے تھوڑا جیہا اس نا ٹھنڈا ہونے نا ویٹ کرساں۔ تے میں تساں کی اک چیز وی دسنی آں کہ رنگ اس نے مکس نہیں ہونے، 2-3 منٹ ویٹ کرنے آں، فیر میں تساں کی دسنی آں کہ کس طرح او مکس نہیں ہونگے۔ چاول اساں نے ہوئی گئے تھوڑے ٹھنڈے، تے او جیڑا رنگ مکس ہونے آلا ٹرک سی نا، او اے سی کہ اساں جوں ہی چاول لانے آں نا، تے فٹافٹ اس نے چمچا ماری چھوڑنے آں۔ چمچا نہیں مارنا، اس کی تھوڑا ٹھنڈا ہونے نا ویٹ کرنا، تے فیر جیڑا نا اس طرح چاول مکس کرنے، اے تکو، اس طرح۔ فیر اے رنگ نہیں مکس ہونے، بھاویں تساں 2 دن وی چاول پے رہون نا، تے رنگ نہیں مکس ہونگے۔ جوں ہی اساں او اجے ہونے نا گرم گرم ہی دم اجے پٹیا ہی ہونا، تے چمچا ماری چھوڑنے آں نا، فیر او مکس ہوئی جانے۔ تے اے تکو، نائس۔ ماشاءاللہ، اساں نے چاول ہوئی گئے ریڈی۔ تے ہن اساں انہاں کی کرنے آں ڈش آؤٹ۔ کلرفل، نائس، تکو، بیوٹیفل، سپیشل عید واسطے۔ تے مٹھیاں چاولاں تو بغیر تے عید جیڑی ہے او کمپلیٹ نہیں ہونی۔ اے تکو دیگچے چ وی کوئی ذرا نہیں لگے نہیں، بالکل نائسلی۔ اے تکو جی، ماشاءاللہ، چاول اساں نے ہوئی گئے ریڈی۔ تے اے عید اپر بناؤ تے انجوائے کرو۔ تے اے جیڑا بنانا تکو کتنا آسان ہے، تے بالکل باہر نی طرح بنے، دیگاں آلے چاول بنے۔ تے تساں وی بناؤ تے انجوائے کرو۔ تے تساں کی ماڑی اے ریسپی پسند آئی، لائک تے شیئر کریا ہے۔ تے ملنے آں فیر کسے نویں ریسپی نال۔ تے تب تک خدا حافظ۔